ايوه، السلام عليكم ورحمه الله وبركاته. الهي سبحانه وتعالى هيدي بركه الهينا هيدي الحفظي ولا ريال اد بان او فرح سنه هاي سيده قروح بضنا ان شاء الله تعالى او قلت حنتي البرنامج يا خير الهي هيدي الحفظي ان شاء الله تعالى مركو بعد وحنبي شيء ان ان ما ركت وحويه برنامجك ان شاء الله تعالى تبرعاتك وهبين دم الدب او دعاي حدان انت كدب ان شاء الله تعالى هبين دم اسيتو سوق قالينا برنامجك اهي ان شاء الله تعالى صدقه كسب سنه صدقه iyo mowduuci magciisana uu ahay afur walaalkaagaan afur ka haysanay ka insha Allah ta'ala habeen dambo ahana bi idhnillahi al-bari hadaba talow madoonaysa inaad insha Allah ta'ala hal sana kaliya aad ku xifdisid quraanka mise doonaysa inaad insha Allah ta'ala bilooyin ku xifdisid madoonaysa inaad ku xifdisid muddo kooban insha Allah ta'ala haday jawaabtaada tahay waxaan ku siinayaa jadwal jadwal kaaso aad ugu fiican jadwal kaaso aad ugu intifaac badan insha Allah ta'ala waxaan ka codsanayaa inaad insha Allah ta'ala si faafisid waxaan ka codsanayaa inaad meel walba aad garanayso insha Allah ta'ala khayrkan aad u sii gudbisid bi idhnillahi al-bari ajar kasu bi idhnillahi al-bari aniga ku soo bandhigay adiga si faafiyo insha Allah ta'ala isku ajar ayaynu ahaanina bi idhnillahi al-bari hadaba isku ku dhaafin khayrkan bi idhnillahi aywa waxa laga yaabaa markuu arko qof walaal walaalada kamid jadwalkan aan sheegay markuu arko inuu insha Allah ta'ala wax badan uu ka faa'ido kadibna uu jadwalkan ku dhaqaaqo ogaadan inuu ilaahay subxaanahu wa ta'aala quraanka fudhiyo qofka aqri uu fudhiyo markuu ogaado uu maarad ku dhaqaaqo quraanka xifdiyo hadaba adiga oo sabab ah xifdinta walaalka uu xifdiyay inuu quraanka xifdiyo hadaba aywa saan khayrka kugu soo bandhigay insha Allahu ta'aala ugu sii bandhig walaalaheena kala ilaahay subxaanahu wa ta'aala ku xifdiyay waxaan yara sugtay hal daqiiqo laba daqiiqo aynu sugano intii walaalaha ka soo xaadireen waan ugu dagaalaya insha Allah raal lahaada wax yar raal lahaada ugu dagaalaya jadwalkan bilaabaya ma sha Allah walaal badan xili waa haa warna hadaan idin sheegay insha Allah ee walaal badan waxay leeyihiin haa aywa ma rabna insha Allah haye doonaysa qof walba jecel yahay inuu quraanka rabbi subxaanahu wa ta'aala kalaam rabbil alamin uu xifdiyo oo ku soo dhigaya walaalkay ay hanaan walaashii waan ku soo dhigay insha Allah ta'aala wixii aad u baahan tahay insha Allah ta'aala jadwalka ku soo dhigay haddana waan dulmarayaa waana soo dhigay isagu insha Allah ta'aala qoraale bishii quraanka shahrul quraan lagu jira insha Allah ta'aala programme badan soo wada insha Allah ta'ala hatta waxaan soo wada inaad bisha quraanka sida kaliya aad u xifdin leedahay soo wada waxaan kala ku soo wada bishan kaliya quraanka bisha ramadaan kaliya sideeba quraanka u xifdin kara taas hawl adag bay u baahan tahay hawl adag qof qof ka tagi insha Allah annana ma sante بسم الله الرحمن الرحيم ولا ليال وحنا شك كجر انه اله سبحانه وتعالى قران كيس كلام رب العالمين وياه قرانك وحنا قال شك كجر انه اله سبحانه وتعالى الليبان سيني الليبان الدوني الليبان اخر اله وافتيني قفك قرانك ما عرفت وحوي حفظيا اهل القران كي دلك قران دلك قران حفظيان منازلش درجوين كويهين حقيقه الى ما عرفت احاديث النبي صلوات ربي وسلامه عليه يا ان بضن نبينا اي نو شيغو كهلي هدبا عتيب شيخ عتيب هاد بنكو سلام يا اخي هدبا ولا ليال وحربا ان دنيا ان شاء الله تعالى ان جدول ايدين شيغو جدول كاس اديكا كلا دحبحي ميدكا كو مهم سن او اود باذن الله الباري اني كو حان كو شيغا يا مالين الله لا انت ايادود اد حفظينيسيد اي مدده اي كو قادانيسيد هدا هل ايد حفظين لهيد مالنتي هدا لبا ايد حفظين لهيد هدا سدح ايد حفظين لهيد هدا افر ايد حفظين لهيد فضل المركه ولا شيء مسلم ولا شيء المسلمات ده إيه خير كان إنا تسي تسي سيد أيا كاعد سنة ولا لها حاجة كلو يميل بو خير أتكتو ميسي سي أوسو حاضران أو غنى قيب قلان بإذن الله البالي أيوة ولا ريال طريقة أما وسيلة أما جيت كان أنا إذن تسني واجيت فضوط هديئة إن شاء الله تعالى قادتي وأنا جدول
هدي أد كده قنتي أد كمل كينيس بين الله الباري وحاجة قفل بين قفل بوحوليه جدول إسكيجول وحال دوني جدول كذا إن أد كدر ستي جدول كان عن كله وذا جي وعن ك بدك تكدر عنده جد كدر إن شاء الله تعالى إسكيجول كذا يوميا كون المعلن والبعد كده غاضي مثلا صبحي أرورتي وات كالعضاء أم وات في فتاة كدي بحل بسوك عضاء شقاد أدا حق كلا كده عضاء ما أركتي كان مركة وحد كده رئيس أمريكا جدول لذا أن دور كجدول وأن تحي دونه وأن شيء دونه متكمل كربح كده من إسكيجول كي جد تايم تيبل ككود جسن كده إن شاء الله تعالى لأن أدوني آخر وكل وكل بانيسة مثلا هذا أنا هو واشقي صومها أيوة ما أنت ولا شقي سا شقذاس ولا ليال وحوي ما أنت قيامه شقذاس يمشي أو شقيني سيد يوحنا تكود داري سيد وحوكم مثريان لكن مركز كلام رب العالمين حفظ سيد ما أنت يوم القيامة صاحب أهل القرآن أهل القرآن قيل هاي أهل القرآن هو سوى وشفع عقادي وكود دوضيا وما عركتي مثل ما عركتي وتكل بانيسا من ربكم خساري سيد وقرآن حفظ انتيسا والدوني آخر وتكل بانيسا هدبا وحا خسار قفك الدنيا دي سي كل دافتي الدنيا سور راح دي سنة قرآن كحفظ واي شهر القرآن أين كجرنا وجدول آد فضط وجدول آد بسيط لأن قفك هدو كل رقمه إن شاء الله تعالى هدبا كدور إن شاء الله تعالى مدد آد حفظني سيدي أنت أيضا حفظني سيد إله سبحانه وتعالى هايدين بركية آد الله درسي ما يدين شعلاي شهر القرآن أين كجرنا إن شاء الله تعالى هدبا ولال اسكت إن شاء الله تعالى كومنت كذا حق وسقرتي وحكى الله إن شاء الله تعالى إن هذا مقال كان سيفا في ستة أي ولا له حاجة وقف قال إن شاء الله تعالى مروا البا كومنت كذا ما شاء الله بتأي ولا له برنامج سير ربان أي إن شاء الله تعالى مروا إن شاء الله اسكت ديا إن بيشان حب سعر في الله الباي سينا فاف خير الله كسيين ولا مدوني سينا القرآن كحفظ ست مدة كومن أتكون حفظ ست إن شاء الله تعالى سنة بحاجة وقرن لكن أنت سنة أكل قيب سما يانا كل شيء إن شاء الله تعالى ولا الكي مسلم كي ولا شيء المسلمات ده هدي أدمالنتي هل آية حفظت وآية واحد وحلا يري صدر إيوابري كيبا برن كيبا بدن وهاك بريا بدن صوما مث يا ك معركة وناكسن محاك قروح بدن وكوناكسن أذيو كلام رب العالمين برشيد سكجرو إنه إله سبحانه وتعالى دوك وأفسد إياك قروح بدن الله أكبر لكن قفك غافل كي وكم مشغول سن وكم مقن وكتهجي وكذا هاجري وقال الرسول يا ربي إن قومي اتخذوا هذا القرآن مهجورا قرآن كان كهاجري والله بالله وحكم مقن حكم مقن أحبابي الكرام وحكم مقن طمانين باكم مقن وحكم مقن داوى كم مقن داوى كم مقن قف قرآن كأحفظية ولا لها قاركوت ويحنسيهن أما حنون بهايو أما حنون نذن ما أنت تشيله لو قلدي بي وآد امتحان كوه مركا ويديس قرآن كم حفظ انتها قرآن كم اتقنا وحكولة ما يماقان سبحان الله ولن كيقيو قرآن كم وداو قرآن كم وهنون قرآن كم لابتو شرحا قرآن كم وكو شفيع قاضية قرآن كم وكل لباني سا دنيا أخر قرآن كم وكو دوضة ما لنت قيامه قرآن كم درجات سرى جنة كدقي سادات حفظي أيوة هدي أد مالنتي هل آيات حفظي سيد فلا ولا له إنك لسي أقيب قلان ولا الصعدان يقول هدان بالله بيا كو جدول كوه الرئيو جدول الذي ويكال بذيه هل كدورة كلية هل حبة كلية كدورة إن شاء الله هل حبة كلية كدورة بين الله البعيد هل حبة كفا كوه يكوه في إن شاء الله تعالى إلى سعي السقو قرآن أهنا وان إذين سو قرية وان إذين سو لقيا لكن مركان إن شاء الله تعالى حوا وقت يقول قال ليس وحين ذكر السنة إلى برينا إيه سكتان بيد الله الباري إلى هنا هذه المركبة هدي أن مالنتي هل آية حفظية وحد كلا صارت سورة إيه آية هدا هذا قرني سورة إيه آية وحاضر بانت أن فرت برتي وحاضر بانت أن القرآن كوح كفانتي وحاضر بانت أن وح بدن فانتي إن شاء الله تعالى مركة هل آية آية ده فوشيغو الحمد لله رب العالمين آية دوي هل آية دوي الرحمن الرحيم آية الله بادوي هل كاو الله بآية مالك يوم الدين وسدح آية آية تسوي إما سورة وحال إلى ذا وبالله وبسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين إلهي ولا الضالين إلهي دماتكم تذكر قال قد يحير عين آمين عارز سبحان الله قفر يغين مغضوب عليهم الضالين آمين مثل صلاة مرحو جلس هاوة صح لكن أظن صلاة دعان كجرنو اسكفر ديو ترتيب هذا اسكفر ديو يا وعلا ذا
غير المغضوب عليهم ولا الضالين. وانا الذي وخلد امين ويسمع والدعاء امين دار عز مشكله مرة. لكن ها افهم امين تسعديس ان القران كايات دبا كخبتا افهم ولا الضالين امين اي قدام بيس امين ها ملين ساسفان ان شاء الله تعالى. هيا وحان كهلي وا ايات الحمد لله رب العالمين. هل ايات هل ايات ان كهليا ألف لام ميم هل أيدوي. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق هل أيدوي. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس هل أيدوي. بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه وتب هل أيد ما أغنى عنه ماله وما كسب هل أيد سيصلى نار ذات لهب ذات لهب هل أيد هل أيد أنك الله يا أيد كلي أنك الله يا. إذن واحد سميسي تيم تيبل كذا واحد قدر ستي مالن الله كان إناد هل أيد كلي حفظي سيقول بالله كبرك خير كن فافي فافي خير كإلهي أكو حفظي. هل آيات كلية تسكت ذي كوما لا يعني حمانة الشيء غير وحوي يدد بدن بعد دعوضة فسق جودي حمانة ذي لكن قفك خير كشيء غير وحلال كذا دد يرين يدعون يا يعني دسك كلا غافلون كيه كم قيهن لأن محاسبة بيا وما وأذيق أدوسي قد بين إن شاء الله تعالى. إذن وأمر بينه خيرك وإنه باطل كخيرك حق وكسر مر إن شاء الله تعالى. مال الله لو خيرك أعرف تسي قد بالله كبرك هي. أوكي هل آية ما نور بحفظي نساء هل آية كلية بس بطوع النساء هل آية كلية نفت هذه وقت قاعدة قربية نساء بإذن الله البعلي ما قصنا كو حفظين كرا وحد كو حفظين نساء تضبيه طبان سنو يستقال بلو تضبيه طبان سنو يتضبه بلو يستقال ما نور سفي عائلة الصعود هدان هل آية حفظيه معلمه هدان هل آية وحي تلا إن شاء الله تعالى دانا سوق من دانا بإذن الله البعلي تلا هذا طبعا إن شاء الله تعالى مو حد طبعا أنت وسوق بنيا لكن عند ما يهرت إن شاء الله تعالى هدان معلمه هل آيات حفظية مالنتي ما قصنا كل ما ينكره وتدبي طبعا سنة تدبي بلاد يسجل مرمود الله يلا هذا قارك دعيس لين قرياي هو عادك تايبو وعادك تي تدبي طبعا سنة ما قرآن كان ماركتي ما أركي كحفظين كلا هل آيات مالنا لكن أنت أغلي تدبي التمن سنة لأن الصومالي الموقت هو ده استعجال كجيت ده دق دق بدن هدينا صومالنا دق دق استعجال كهذا وده رنا واحد لأن كدق دق الموقت لكن وحي ما قال لك أنا عرف كهذا هدينا لقي سالف حسوس ما لين قال لك أنا عرف كهذا إلهي سبحانه وتعالى هي هذا إلهي سبحانه وتعالى كو حفظني سأتكبر أتكو أغني سا كلام كيس الله أكبر ما أجملها وما أحلاها أحبابي الكرام محاكمة عام بدن وكقروح بدن أظن ما لن ألا كينا يوميا ما لن ألا كينا هل آيات أغني بس ميل ما بس وكل شيء جسد له مراجعينه هل أيضا مال الله كان أغرسي تسأل الستي هل آيات آيات حفظي وتكون علني عرب كلا ولا قرصه. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين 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 هل كايد كليا ما انت كان احد حدي مثلا اضو اسك الصعوده او شقده او هو له كسو دعمر نيدا كعد مر الا نيدا كسو هل كايد اوكي هل كايد مركا حفظي سبتي هل ايد حفظي احد هل ايد سبتي احد سنين ثلاثه اربعه خميس جمعه سبت إلى أنت سو 7 days ما تدبا اسمع الموت آيد آيد حفظي سي تدبا آيد حفظي سي أوكي تدبا دي آيد آيد حفظي سي تدبا دي هذا فيريات إلى صعدة تدبا دي آيد آيد ويجن صو حفظي سي أو آيد برتي أو آيد ميل سارتي أو آيد ميل كجسو هرتي سو مراجعين يسا مالن سدح مال موت مر سدح مال موت مركات أما الله ما مض شري الحمد لله رب العالمين محفظي ما أنت الرحمن الرحيم سوما يدري سوما حفظني هذا آية الله بات سومها
أهدي كلك بالله تي شري أتسوق أتك بالله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم هيدا ما تتعلمت. الحمد لله رب العالمين الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم بلي عاد على أولتي مالك يوم الدين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اسكو قبو ايدي كوبات كسر بالله والله بسدح ما انت سدح هذوي ايدي كوبات كسر بالله والله عفر ما انت عفر هذوي ايدي كلك بالله والرك ما انت الشنط ساسوي والله وبالله قرآن كساس الله حفظية هذا كسو قني أدي أنا دبكو ما أهل اسمه دبن أو ما أعرف تبو حوية محاك أنا محاسب ما قرنا يسمع قف كأنه قرآن كب الله كدي من وكتبه سدح باب قف كوين وسك إلى لي أرضي كسومان بادس بادس باشال إن هذا القرآن كب سنين إن هذا باشال كجرين أو ما لا يعني يو لهوي ما لعب كجرين إن هذا وحوية باشال ما إن هذا بتسنين عشرة وإن هذا باشال كجرين وإن هذا ها بادس معنا بد إن هذا باجنين أو عشرة هذا باج باشنين. ولو كان هل آيات هذا تحفظني سيد هل كآيات ما أنت ما نوصل هل آيات تحفظني سيد ها هل كآيات كلي وقتك سي والله أحبابي الكرام والله بسيط والله وحوي وأفضضي هاي مركات قرآن حفظي سنة معان بعد دريم الساعة قلبي قاعد معان بعد كذا دريم الساعة الله أكبر إلهي سبحانه وتعالى خيرك أنا وفتي اللهم آمين يا رب. أوكي هدي تاسو هل آيات هل آيات هذا ما أنت تحفظي ما يقصنا كل مانية تدوبي تبان سنة تدوب بلود يسقال معلومة آيات لوا بل تاس وقت قا تدوب يتمان سن 17 يارز وقت بدن ويه كلو وحكاية بل رالية لوا آيات مالنتي كاليكتي لوا آيات أي مالنتي كاليكتي ما قصنا آيات وحفظني ساعة الله أكبر بالفيري أحبابي الكرام وحوية مالن قال لك لوا آيات مركز قادة تتسديت سنة سقال بلود يسدين يتوم معلومة وقتي وقرى وعرض وورد يا أحبابي الكرام شلي 20 17 كلو جري 18 كوا 18 كادو سيد ما 19 كلا قلا 19 كا عبد ما ذلك 20 لو تكي أو لو ذكر لو ذي لو ذكر سيد حلا ذكر أفرتي شنتي لحري أو وصوت تجين إذن وقت كذا وصعلا بشي كوبات أو سنة كان وصوت التلوات أو وصوت التزدعات سبحان الله شنتي بشي شنات شنات يوم كسي جرنا شناد شنتي بانقصي لحب حينا ولحالك ينقصي قد بينا ما فهمتين لأن وقت الوقت كالسيف وأساسه سعونية هذيك وحد الرسن وقت وحوي ما نلقينا انت أنكو بحي وقت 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 كاما قاضنا حلاها يرد بحستان كيرو كفا كوفي لن لبا آيض هدا ما نتي قادت سديد سنة وحد قرآن كي حفظني سادة مانتي لمانتي با وقصة ورئيس ولا شيء لمانتي با وحد حفظني سديد سنة يسجل بلوت يسدد يتوان مع المر هذا اللي فهمتين وحدو بعد إن شاء الله تعالى وإذين بالله يا إيسو ولا شيء وحدو بعد تين عكسي إن شاء الله حقين وكي مانع إن شاء الله أوكي سدد سنة ولا ويقول بضن تاعي محاك الله لسمين كلا وقت جوا بدين يعني وحارو أنا قرآن حفظيه شيطان بقى إلى حليله سدد سنة القرآن كسيجر واب شيطان كنتو يصور نحقلو يوسو سنة يقعد حسارية سدد بقى حفظ الكلام ما ننتي سدح آيات قاضو الله أكبر ما ننتي سدح آيات كري قاضو ما قصنات في حفظ نيسا شن سنة يتوان بلوت يسدح يتوان معلمو شن سنة يتوان بلوت يسدح يتوان معلمو شن سنة يتوان بلوت يسدح يتوان معلمو دكسي بعد لقتها قرآن لما حفظت كان تك كان تك كان تك طبعا سنة هو قرتي وعند الكيسة وهي كل ده يسوا أفر يتوب سنة معلم قرآن أحسن سوت مقرن يسوا وحيرت إني دك دكت وحيرت إني قرآن كان مر بساس وقنا حب على يو وهو هو كان حب عيو قرآن ما شاء الله وحفظي إيربتا دك دك لما ربع الاستعجال من عمل الشيطان ترتيب وحن وحوي وحب هنتاي وسو قاريا ولا شيء هيقوم مشغول هيقوم مشغول قف يقول قرآن تاي وسو قاريا ولا شيء أصلا إيش عندك دين إن شاء الله قرآن كسر بالله تدوي تمن سنة كسر بالله سدي سنة سومرنا شن سنة مرينا عدا وسدح عيادات كريم ما لنا لك يا سدح عياد بس حفظي ولا شيء ذي المهاجو وعلى يا بعيني رور سنة ليح سنة تدوب سنة قرآن كريم تام مثلا هذا المهاجو أفر سنة بجيز ولو دلك قارقو ديرو بتشوفه بقى أي سن فضلا سيوجد بالله خبرك شير هالك أي قرآن أسيوجد بالله بدن سيوفعينا رجع المهاجو مثلا
إني ما رحت يوروب شوغان أما يوروب أتكلم أما ميرل بس سير ما شرط أتشوغان أيوة رالا هذا إن شاء الله رالا هذا المهم ماشى وأفر سنة كوجارة دكسيها لجيه حتى سدح سنة بر ماشى كوجارة دكسي جي مثلا أفر سنة كوجيس عنو جارة أفر سنة شن سنة لح سنة تدوب سنة سديت سنة سجال سنة طبعا سنة ثمانية القرآن وحي الدنيا مثلا أفر سنة جينا أفر تيشان تلبا السنة با لبا السنة هي هبرتو فربرك هبرتو أفر يشان ماشو أفر ديل كيس أتوقع جيسي يشان ديل كيس الله بس أنا إلها فربرك ولا قبر كلا هذو معلم كيا معلم دلالة ويا وي الله بدا السنة أحباب الكرام إلها جمرك تصدق أفر سنة ديل كوك جيسي القرآن كا أما أذيك ما أركت أما سورة بعد تأذيك أفر سنة مرك كوك جيسي إلها جا القرآن كا أفر سوجرو أفر تاس يشان تاس تويز وقبر كلا فربرك أوكي لح تضبة سديد سجال طبعا سمارتان سمارتان أفر إيه شن عقوب برنايا فربركة شن تك ألقى شن سنو قاري مكتئ شن سنو كلامك هو قارنة شن سنة جير شن فايف بلاس فايف مركا شن كلا كود دتيني إلما هذا تمزر مركا جير القرآن كله فصية ويري هاي القرآن كله فصية ما أقول ما نتي قادني سدح آيات بس أيو قادني سدح آيات معلم قرر أخذت له معلها وبدني كاره ها ها أفر سنة ولا قبتها النجابة هاي النبى سو قريبة وما عرفت وحوي القرآن قد بريت سني أنا هو معلم بنا هاي أفر سنة ولا قبتها هدان دكسي جالس لقى ديرين أفر جير القرآن كوا الله بالله أفر بركة الله بالله وأساس وحلو في عين بهو خير بنيه ما هوش يا مسكع الفرش تتهوي الماء لكن الماء أمر كوردانتي بلاي برتين بعد دكسي يقول أرديسان أو دور إلى بات نجري إيشان يتمن جري إذا يتمن جري ود بلاي دانتي يهس يقرن يدل يفسق محمانات برتينات دكسي كل أرض يسمع قص الله ذي القرآن قال برا وبعان عمر قارو قلبك يسوي النقضي بقى ثم قصت قلوبكم يكدع ده وقلبك أوبا أن جيبه سبحان الله قلبك الماء يسا هذا ذي جيزني زيد خرج إلهي كعبسه هذا ذي جيزني سمع الماء قبل الحوا بالوحي ولا كلاها بياي الماء قبل ما رأيت ما رأيت كدع سار ويا وشو لأن هذا دو قلبك هذا مذوب الماء يرى قلبك فريش ويا ليني انت وعناير يتريرو انسو جيدني هدان ان عانتنا وان ان شعل هاي وحكا لك مدين ان شاء الله ادو الله ما سنتي سدح ايضا اي انسو مريني افر ايضا او قدبه وحان دوني انا ما نعلك ان افر ايضا حفظية ما يقصنا قد من كرا افر سنة قد منيا افر سنة افر بلود الا باتني افر مع المدوية هدان افر ايضا ما لن اعلك ان حفظية وافر سنة افر بلود يلا باتني افر افر سنة اي افر بلود لابد كون سيدي تومنك سوكم جرن هادها سيدي تومنك هيري أفر يتوبان كي شليه أفر يتوبان كي لابد يكون أفر يتوبان كي شليه هادنا أفر يتوبان كال سيدي يتوبان كالو جرا أفر سنة كسو وريجة دي سوما عركتان هاد قف كي أفر يتوبان توني لابد يكون أفر يتوبان كذا ما أنت قرآن حفظين توكو بالله بالهاي ما أنت ذا نو حفظ سنة الله القرآن كا هالكاسو كي يعين لهاي وي قرآن كاسو اللي بقابك النوع الله حفظي وحوهانا يا مد يعني وحنا يا سجن بوهانة صوبت أمرك هربا آيات بدل ما ذن قاضني قرآن بدل ما ذن قاضني ترتيبته على هذا يرون بعض ما لنا على كنا نفس كسيب يزي موقت أي ما لنا على كنا على هذا يرون بعض نفس قرب لي جيسي أفرز أنا كدي من وعكة تخلص سوي أوكي هدي عنده قاتس شن سنة شن آيات نمبر شن عمرين الله سعدية والجدول كشنات من أنكلا بعدي هدي أنا قات مالن الله كنا شن آيات عن دكسية تقدر وهذا دكسية تكتب بمقت قاركود حوي وحي بمودابع واجي أي ريالين دكسية قدم بيس دب دم الله قوم الله بن لا هي وخير كنوا فجي واجي أي ريالين وإلمها أي هاين هم بعد دكسية قدم بيس قار بدن وحيب وهاي استانبا إن قرآن كله قوي هذا ما أنت مركز ترى دكسية ما لقتها دكسية هقول عادي ما حنوسنته إيه دكسية أنا أقول لك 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 كلام رب العالمين أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا ذكر رب سبحانه وتعالى وهدى دوني سيدنا قلبي يكون نور وضك حسن لوتي
وحسلوني الدنيا أخرت كل بنت وأنا مر الله كان وحكى أغرسيد وي إلهه آيات بالله كدجان أوكي حدان مال أنا كان شن آيات قاضن هاي ما قصنا كل ماني وحن كل ماني سد حسنا سد حسنا يلح بلاد يتضامن وسد حسنا يلح بلاد يتضامن مالن ألا كان شن سنة مالن ألا كان مالن ألا كان شن سنة بس عيت المعلن ما لهان المها كو ير لح سنة وحب الله مبرو وعافينا يا وعافينا يا ولا جد وحير آم بقال لحظة أن يرى كفتني بقول تكفت كبيش وكل شيء برني بحاجة ينص وقرت عيت لي مع اللي المها ير لح سنة كير ماشان وحب الله مبرو الله مبرو معناها لح سنة دوكير هاي أنا قد دكسون بسطها هذه لح سنة شيء جزاء المي إن يوروب تي مريكة كل شيء هذا رنت يدي شيء المي إن مريكة يوروب تكل شيء دور إيه تمنجير سيدي تمنجير لما تنجير إيه وواها قعما على قبتا مرد دان اسكو شاك لما سبين تبارا سو حاقيق لما رو سو حاقيق لما رو مسبين بال ربا إلميه إنا إيهو سيدي تبسر الجيران آيات ولي لكل كوليا نوينا وعلى ركيزا ما إن شاء الله كيني أو يرب إمالاه لغا كيني أو أنجدك قوين كرن إلا الله راعا موي دكسي رابا تاقموي وشاي تبسر الجير كان أفريكا تشوغا لكن تشوغا النهاية لحسن جيل كيسيشن سنة جيل كيسي دبسي وصاص وعادي يا أبتي هاي سو ما عرق دان يوروب كدبك قلبي جاي كده كده سو ما عرق دان علمي دبك قلنا عاي قلبي قوضة بابا بدل ما بي علمي موقت سيسي بي وحوم با تشيس وحوم با تشيس يا وتشيس وحوم با تشيس يا موقت ورلو تيني يا لوقت كار لو تيني سلوال كان وكار دعاي رمتان قال لي يا يا ما هند عايل عاين ما لكن حقيقة إلا قال الله في عالي المهن يوروب تقوايزان علا داس إليه كسوقاتا صور انت كينا عنك بهالله ذاك عبسانة عيان كيري سقى عبسانة يو وعيان كبود بودي وكعرية أعوذ بالله ليه هاي أو ما عرفتي كعبسانة يو الله حقيقي المها شني تمن سنة جرب يرب يملاها كل الشيء والشني تمن كوك جارة ماشى مرك اللي كان قاعن تعلق قبتها رم عرضا مسبين قاعن تعلق وسيدا وإن بيلا جيو وإن ما عرفتي سيسيبو تشيس يا تشيس وي تشيس سيسيبو قدو تنايا المها أفريقيا كينا هلا كرباشو ما عرفت يا هلا كرباشو فيديال هلا جزء صار إيه وأساسي يي قبليه بلفت الكود ويه مكت المها مركورة والله ليه هاي صاحب كا صاحب تا صاحب ملا ده فرانس ملا ده فرانس ده فرانس قبل صاحب ده سلام بوابة عيب ويل كان صاحب ده هدو سلام بوابة عيب با كوا كارو دوسي الله الكتاب ده عايرين إيه حقيقة قال لي يعني وما أنا أقول متى ينحق لكن أنت يقول ماذا هل كان معلم من أنا جاهي معلم هاي معلم القرآن أيان أهل هل كان أنا قارك مخساء أصفيري أرياه يا أرياه وركوان كوا حتى والدك تسيد وناكسنا وتربيين حتى على الأقل وياه كوير كوا والدك تسيد التربية وناكسنا وتربيين معظم أكثر الناس عن كذا معظم في ذلك بدون كذا قال لي هو أي وارد كود السيد وناكسنا أو تربيان حتى وهي كعب سنة عيان كي بحال كي يرد دول دول أي كعب سنة هل كقوة أفريقيا تشوغان أي ساسو ستيو سوق ابتان ديليان أما أي رعدي سنة يعني في تي سنة يعني كوة عيان كبحال كده تحسيقيا يوري لي إليس كي تحسيقيا كعب سنة وارهون أتذكر ابتان مستقبل أوروبا المهد أفريقيا كينا حقيقة أن دي شيء ما يشارب طبعا كاتو أفريقيا أم كينا أفريقيا النور لوي ما راحة والله بالله إله إذ برقى ورياء وروح بضبها كشفتها جدول كان رجل حسارنا أمر المعيدري لباتن أيضو جرتيه كورونا يسا جوز إيق لباتن أيضو جرتيه جوز أنا إلمي ذا كما عين مكت أنا إذا كما إلما إذا كما عين حقيقة كهلا أنا نصو الله بتمر كيسو جذور كي أنصو الله بتي إذا كم بامك تباب كلا نجريني ميديا والله نوائدين دن
والله إنه وايدين دن بيننا نيشي أحبابي الكرام إنا دلمين أفريكستان دلمين أفريكستان وايدين دن حقيقة دايني كورهم أحبذن بايدي كوجر وأحبذن حتى عافمات حق عافمات كأفريكا إذن كقف يعني إنا دلما أفريكستان المان أن شرده كبحي إنا ماش كويسان كرسو عرمش اللو قويني إني كا مركو هرورت داد يورو بكيما دا رد دان كاضل حرمي دلك أفتما وحنا دلك أفتما يا رطور عمان خلت قلبي وحا يقو قادنا عني وان إذن لك أفتما ياي قلبي وحا يقو قادنا سؤال واحد أن يقول ديني أنا مرة ومكت أو قلبي وحا يقو قادنا هل أرين يربان عبد الرحمن أدو أما ستاخي وهي سد حالي أدوا كسو قد بي لكن ودب أو يرلابان شنا أيضا مري هل أيضا مدو ويديا أعوذ بالله إلى غير قلوبك سعود عيسى بيناله حبينا عليه أوكي أيد سؤال شأني دي مويديني يا كريا وحيتها داد كان كئما هذا يوروبتا داد كان يوروبتا كئما هذا يعني قلت أفريقا شوفا ولي ما تقول لكن وضم با ملاحظة يا داد كان يوروبتا كئما هذا محي ويهن داد ان فكر ايو استرس ووجر قفا يوروب كئمانا يا ومانا يا وقف استرس اي فكري اسلاح الله يساقي يساقي باب اسكو مشغول سنبي اسلاح الله يبا يعني فكرك واحد جري لكن فكرك يوروب داد كي ما هذا فكرك هو با شو بلعك صوت دير سيدات كو فكري شو وحي با واد كريوتا واد كو قرودانا مانا يا اله وقف يوروب شوقي يان دين لعك يسود دير يا لأن مركي إمادان قف كي سوى سلاش كي سنة سارك تا سلاش كي سنة أنا واحد بدنا قيمين يا وقت قاركود بقعمه بيبك الله يا ما قعمه أما كان قعمه كان لأن واشيبه مسكح ذي بقى الله يا مسكح ذي وريا والني وريا وال والني زار عمير وعباد الآت سبحان الله إله غير ينوى جواب دي قاعدين نافي أرسل الله بتاع عشر قاعدين درسيين والله وياب أمريكا إسكي ماذا أنا ترتيب أنا قحوتين تسكت دقام كل كان إيه قرحة نرشن حياتنا مر بساس بدري ترتيب عنا هجيل نعاس قص صار ميسكت تيا مر هذا باسبور كقاعد باسبور كسامي مسال صوت بيش وحفا إذا وجوتير مدرتي خنت أدي لسكو شيء علمي وجميسي وهذا حتى لو جميسين عقليا حتى هذا لو جميسين دقيسه هلا نيجي شغل هذي سندت كان مش معركتي أتكون نشيهين معركتي هذا والد جميس رونت ذاك عنه جميس اللي جميسين هو جميس عقلي الوف وقاب عقلي أهانا اللي جميسين معناه جميسي توس مجرته استعمال توس مجرته لكن سي عقليا لو جميس هذا كان كنت مركل قام سي عقلينا لو جميستا ما انت ابن حفيز لدبا ارضي عبا حفيز لو يري كل لو يري علمي ما انت علم الالي كان الالي كان كدعي وحوي هويين اركز علم لا قاتي نولش كدعه دب يا رفا لان هوي هوي لا قاتي علمي قالوا حسمي قناني ان غاريسيان برمضان آه مش تهريبي بلاي تهريب أنا قوم تهريب محوس موضوع عن صلابت إن شاء الله تعالى موضوع عن صلابت أن قصرنا موضوع هدي أنا حفظي أفر آيضات ما قصنا أيامك حفظين كرأي ما قبله ذي ما قمر مض وحكوا حفظني سأفر سنة يأفر بلاد إلا بعدني أفر مض هدي أن شن آيضات مالن ألا كان حفظيه محان ما قا أيامك حفظين كرأ وحد كحفظني سأسدح سنة يلح بلاد يشن تضوم مض وشن آيضات مالن ألا كان سكدينا حفظيه شن آيضات كلي أدي حفظيه هدي أدي لح آيضات مالن ألا كان حفظي سيدنا وحد كحفظني سهل بسنة يكوي توم بلود يأفر مال لح آيضات مالين ألا كينا هداد حفظين يسيد لح آيضات هدي أد مالين ألا كينا حفظين يسيد
لح آيادات هدي أدمارين ألا كيني حفظنيسي وحاد حفظنيسا قرآنك لبسنو لح آيادات يا بس لبسنو لبسنو إيه كو إيه توبان بلود إيه أفر مالمود أوكي هدي أن تدبا آيادات مالين ألا كيني حفظي أو أن ميل سارو ميل قصنا إي ميل قبلوت إي ميل قمال مضان كو حفظين كلا وحاد كو حفظين إيسا لبسانو يليح بلوت إي سدح مالمود لبسانو يليح بلوت إي سدح مالمود ويهيداني هدي أن مالين ألا كيني اسكود ديو إنان سيديد آيادات حفظي سيديد آيادات هدي أن حفظي ما قصنا يما قبلت يما قام الموت أيان كو حفظنا يا واحد كو حفظنا يسال لبس سنة يلا ببلوت يلا بيتوان مع الموت هدي أن سجال آيادات حفظيه مالن ألا كين سجال آيادات أن اسكود هنا حفظيه ما قصنا يما قبلت يما قام الموت أيان قرآن كدن كو حفظنا يا قرآن كدن واحد كو حفظنا يسال هل سنة يكو يتوان بلوت يلا بيتوان مع الموت وهل سنة يكو ونيا هل سنة هذا السنة كان هذا اللي وجد عاد بالله ودي هل سنة يلقوه يتون بلاد يس يمارته حتى السنة إذا سدح معلوم بس يمارته ي ي يلقوه يتون معلوم هدي أن طبعا أيضا مالن الله كان يسقط ده إن معلم ومال سارة ما قصنا ما قبله دي ما قبل الموضوع كحفظين كلا وحن كحفظين كلا هل سنة يسجال بلاد يسدح معلوم هل سنة يسجال بلاد يسدح معلوم هدي أن إسكود إن المالين الله كان قرآن كحفظي كوي طبعا آيات ما قصنا أي قرآن كان كحفظين كرا إما قمر مض إما قبل وحد كحفظين يسا هل سنة تدوب بلاد يلحم مض هل سنة ولكن محبين عبد الرحمن لح بلاد لح سد حسنة يلح بلاد يتدوم مض أي فعيا أدو مهسين عبد الرحمن كل دقائق أخي الكريم كودا قاب أجر كسبه أنا جانا أجر كسبه ده أني مكوسه وبني جانا أجر عن كاهرة وحوي إلى هدرتين وحفظ إلى هدرتين أبو دقاق إن شاء الله تعالى أد كل باني سامي لله الباري حدي أدمال الله كانوا لبي طبعا آيات لكوي طبعا آيات أحفظني سين ما قصنا ما قبلوا ما قام المضوي حوي وهالسنة يتدور بلاد إلى حماله هل سنة تدور بلاد إلى حماله هدي آد لبي طبعا آيات مالن الله كين حفظني سيد ما قبل ما قام الله قدام النساء هل لبي طبعا آيات وهل سنة يشن بلاد يشن إتو مالو هدي آد أودد الله إذا يسد حي طبعا آيات مالن الله كين حفظن كرا صبح ذي لبعض أنا حفظي سد حي سد حي حفظي صلاة الظهر سد حي حفظي صلاة العصر سد حي حفظي صلاة صلاة كل قد سكودي صلاة كل بسكودي مثلا صلاة الصبح تكتي لا بعد حفظ بس صلاة الصبح إلى ظهر أنت لا يجارة يسكت إن أنت سكوع العريس أوكي مثلا لا بعد محفظ صلاة الصبح كذي بهذا صلاة الظهر كذي من حقوق يرفضي ونص ساعة ما أفرت دقيقة يرفضي يسوي له حسين لا بعد يذكر له دار وأفر أيضا القص صلاة عصر إلهي سبحانه وتعالى أنت حسين هادك دين وملاش وعريس وحن الرعديسين صحبكم مثلا ما أنت آخره نص ساعة ربي سبحانه وتعالى كحس إلهي الدنيا آخرات كل باني ساي إلهي الدنيا آخرات كل باني ساي وحد حفظ ساعة سدح لا بقى يضل كلا حفظي صلاة الصبح لا صلاة الظهر لا أفر متى صلاة عصر لا بقى كلا هالكاس وليح صلاة المغرب لا بقى كلا قدر تضرب السدين صلاة عشاء لا بقى كلا قدر سجال طبعا أوكي مالين على كينا طبعا آية الله دان حفظي بلدب إيه وفير معن لو ما يقصنا كده مانيا وهل سنة ولي هل سنة لما لا فيريا طبعا آية الله ومن صلاة والبلا بلا بعد كسك ديري وفيريا صلاة والبلا بلا بعد إلهي سبحانه وتعالى قد وولا إله المبارك مالين على كينا طبعا آية حفظي سيدكو حفظ نيسا أديكو ما سمين يسيد أديكو ما سمين يسيد إنا هسك دين إنا ما عرفتي ما طبعا كي آية الله إنا طبعا كي آية الله هل مرة أفضل يسيد طبعًا كي آيات بهذا الحفظين أيام مايا هاي سليمين هاي الضرر نبهاسكو الدنيا كل حريته ولا تنسى نصيبك من الدنيا الدنيا ده أيه وحاضر دن ما أركتها المامن هولا هذا كلا قبسو إلهي حس ربي لا حس قرآن كي حفظي الدنيا كم وقتي وحوي ورمانة يا سما أيوة صلاة والبق صومتكن
وردك صومت كذا ها صلاة الصبح صومت كذا ها لبا آيض ملكات سلام عليكم سلام عليكم للتلاذي لبا آيض حفظي أما أفر آيض حفظي لأن حفظنت يحلق صلاة الصبح أرود تهرك قرآن كان حفظي يحلق سجوا ودقية مسكحلا وفريش عجز فريش عجز نكون مجرو إذا صلاة الصبح أبدي طبعا أيضا بتنا حفظي شان أيضا أما أفر أيضا حفظي بالصلاة الصبح تقلع كده هولا هذا كلا قرصة أضو شقلا أضو قارق أضو شنتي أيضا عاد حفظي سيساكي كوعي العلم لبدي أضو ركع دقني ألعب ترى دقني صدح لي أيضا حفظي سي كوعي العلم بق خلاص أضو شقلا الجوع إنك وما دايزه محاد هي أفكار واحد كوعي العلم يزيد يا إنك وما قبصنيس سماها شقلا هذا كلا أضو وتو شقل هذا وهل سنة هل سنة وجميلة ولا شيء هل سنة يروح دور بلاد هذا هو شيء شقل هذا كلي الدين هذا كلا أضو وتو أياد أفكار نحن الحين كرت إلى هي عز كرت قلب قد محز إذا الله أكبر وردت كذا كجعلاني وكو شقيني سكو جعلاني وردت كأجار كذا هذا نكو جعلاني أو الدين كأكون وحوي إلى هي سبحانه وتعالى رزق الدين إلى هي كفر يا قفكي رزق حلال طيب دوني رزق واسع رزاق واسع قفك دوني يو قرآن حفظي إلى أي رزاق ده وقفت وقفريا إلى أي سمض سمض معرفة سمضها لفتحنا عليهم بركات من السماء ولو أن أهل القرى آمنوا واتقوا أيوة قرآن كله حفظي اتقوا اتقوا الله كمتي أحباب الكرام الله كعبسك كمتي طبعا أيضا هذا سكودي لنا حفظ مركب وهو ذا إيسو الله إذن بركي طبعا آيضو هذا المال الله كيني حفظ السيد واحد قلنا ميني ساعة السنة يساقال بلوت يسدح مالو هذا تسكو دي كوي طبعا آيضو هذا كو حفظ السيد واحد مالنتي واحد كو حفظ نيسا قرآن كهال سنة يتضو بلوت يليح مالو هذا تسكو دي إن هذا لبي طبعا آيضو مالن الله كيني حفظ السيد سدح صبحي سدح ظهركي سدح عسركي هالكاس واساقال سدح ما ركتي صلاة عشاء مغربكي لبيت وانا قاعده عشاء انا واخ كلها فديسنه لبيت وانا كي ان ما تحفظي سي عشاء كو علي صلاه عشاء كدب كو علي لان نفتح اللي قال الله في سنه الهي سبحانه وتعالى ها والله انت اسلام اللي قران قاعد ايوه لبيت وانا سنه لبيت وانا بلوها لبيت وانا ايضا هدان ما لنا الا كان اقيم قصه هل صحيح هذا ذات بلاوي سند إيشان بلوت كتب حافظ من كتاب الله عطاي ولي بحفظ النوع عصقاب والنوع عصلي حفظ القرآن كذا وصقنانية إلهينا هيدن حفظ إلهينا هيدن صر اللهم آمين يا رب قرآن كينو قف حفظي وهداية إلهي وكهنوني وي إلهي با كهنوني معنى ما قفك حزك يا لكرمك هول سهلا معها إن شاء الله تعالى بلسة كثرة السجود سجود بضيع كثرة الدعاء دعاء بضيع سجود إلهي سبحانه وتعالى كبرين وإلهي سبحانه وتعالى كوافدين قرآن قينا حفظين قفل بوتعلنا قرآن قي حفظ هذا وحبا كاهر تاقد وحبا كاعليني وحبا عجز قاساري وحبا لبك وهايو وحبا ماركتي لكن مهمة أهم الشيء أحباب الكرام قف كوائن وندذالي وي دعاءنا بدي إن شاء الله تعالى إلهي وكوافتنا بإذن الله الباري هدي سنحان ونظر ما أنت لبك ذاتك كواي إيسم كواين أو تكعى في ما تقبتين دلال إن شاء الله تعالى سببته قوة لفت الكود وحكى عن يعني عبادة صلاة إيه خيرات كإشي سحر كي جينكو كلام مثلا قفك صلاة وكذا يرنيان قرآن كي كذا يرنيان ذكي كذا يرنيان خيرات كي كذا يرنيان وحبذن بدي بذن بهور يستعين إن شاء الله تعالى عجز بيسارين يعني. كلما قرآن قصو قاضب هردئي بلايك ومشغولين يعني. كلما قرآن قو عربة وحلو مشغول له لو سوري يا هردو عجز كتاب واسوس كل الله واركيا واسك عريا ما انت الاشي دتك ابدا انت حقيقة دي لقور ان شاء الله تعالى مركب برقرامي دي اشي وحاكو سابسا خراع وغسوا لنا وانا كسهل دونا بإذن الله الباري موضوع ايقان وصوى الله بتوي سدحي طبعا ايضا مالين الله كان هدا تسكو ديدي سدحي طبعا ايضا تهدي اد مالين الله كان تسكو ديدي انا تحفظي وحدكو حفظيني سهل سنة افر بلود يلح مع مدس وهل سنة افر بلود يلح مع مدس كلية قرآن كقد تخلص ان شاء الله تعالى هل سنة يلح بلود يأفر مع الموضة قرآن كده ما أنتي كده تخلص إن شاء الله تعالى هداد هي سدح يتوان مع الموضة سدح يتوان عيضة دمان وبقاد نيس هل سنة أفر بلود اللي حمال الموضة ولا يا الإلهي دين بركة وحجته هل أرنو يا مثلا أذيكو إلهي سبحانه وتعالى كتاب كي سكاها جري أو قرآن كان استقدتها جاي أو آذن كرفورين شان سنة لح سنة بلوين بل مالما إيو
آذن كلا فورين ولا الكيجي أما ولا شيء دي حقيبة صعوتة من قرن إسماعيل تقيه وأتمنى إسحاق دادي متتحجي إلا آذية إلى هيبة إلا آذية حقيسي الله نواك الله نوا متك القرآن كان إيه كلامك هذا الكيسوا كنا إذن واللجوء دينا يا بيه كذي ما قالت سيئو دبلوما ما كست ما لا لا هي ما هي ستشهد سيئو أنت ما كده عذيئو مش قيس سيئي تاجر من نقط سيئ لقوم ويدينا يو لكن كان ولو ويدينا يا حدبا ما حاب أوجع حجرتي سؤال يا إلهي أرتي إلهي باهرتي سلو ويدية ما حاب أوجع حجرتي قرآن ما حاب أوجع تكتي قرآن ما حاب ضافتي قرآن ما حاط أوقتك الكتاب كان لجوسه ودجي يقول جن كوي على ما حاط ضيع ضي بس القرآن كود دعوين عليه يا رب يا ربي موسى حفظني يا ربي ويجه هاجر يا ربي ويجه تري يا ربي هو ضيعي انت سكوف لنا والله انت سكوف لنا انت سكوف لنا يا هي ارتسل ويدي قرانك ودعوي يا رب وهاجر ويقتك خلاص لا اله الا انت سبحانك انا كنا من الظالمين انت سكوف لنا احبابي الكرام اله ويقتك ويقهاجر يموسى اقرني ويضيعي ويسي ويسكي لابي مرنا موسى نمان قرآن كان أهلا يا أمال انت قيام رب سبحانه وتعالى معركتك ودع عويني أمام الله محكمة دا الدنيا دا بين بات شيء كرتا واحد دون تطيع كرتا ديه كرتا أبو واحد عايو ديليور حضي أي واحد إيسا ما أركين وحاس كدي من متر فتورة إيه والله ير إيه حد قبصان إيسا إيسا كود دوضة يا مرك إيسا كود دوضة كدي من حكوم وحوي ما أنت أنا كوجود دعوني وكوجود دارنا إنه قفك محب أوسن خلت كاس أوسن لا أضو خلت كيله لكن تن أمام الله إلهي سبحانه وتعالى هرتي سمدة لا يرنا مجرت يا كوجود دعوي كوجود دعوي مقرن إذا كوجود مرق فري أو مرقاتي كوجود نقول إيه قعمة هاجا يلوجا هاجا ويوح مالين كقيامة كوجود مرقاتي فري يا ربي مالين تصح مالين فلان حقه ونرتله يا ربي مالين فلان عمان تصنو سمي يا ربي مالين فلان لقاه وكسر عضل لقاهنا وحكته كذا وكذا قعدنا عمان تصنو كسمي قرآن كوي وجر كادوين مركادوين دي زيد كتير هذا ورم حد يفشين يعيب يزين ورم حد يبنان كي يدكتين ورم حد يشكتين ورم حد يدعويسين ورم حد يومارك يومارك فشين مركات ترى المحلة يا وقالوا لجلودهم لما شهدتم علينا قالوا أنطقنا الله الذي أنطق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون حيدها يعني حنا له هذا السي وما حد يقول مرقات في الشينود وهذا الشينود يقول أبو حقيقة والله هذا الشينود يدعوي سين وعنا له هذا السي كي أول هري بنا أبو ري وحول بنا كهذا السي يعني نجو وحوي نجا هذا السي الله أكبر الله جاي قام هذا دهي عبد الحميد حبك الله الذي أحببتنا لأجله أخي الكريم كابا إجهد السيي كابا نجهد السيي الله أكبر تحريق الدقاء حكوتي لميتك مركي دلوك اللقوت سوري تحريق
علينا تأفكوا هيست هذا كهذا السيء نجا هذا السيء أم عيري سبحان من يراني يعلم مكاني يرى أحوالي يرزقني ولا ينساني وتحريق هذا تحريق أفك علينا تكوا هيستي قين والنجا حجودي سكده حسيري أيها الله ويلك يرى يا الله أيوة كم وكم الله سبحانه وتعالى وكهذا السيء أيوة كابا نجا هذا السيء هو إستجان أول أولى بنين هذا بولا الكيجي ولا شيء دي حتى صار يكو سينيا إن ده هاجو وإن ده هي أكو جال مركات جارتي بقول سنة أما مركات جارتي أفرت سنة أما لحد سنة أما كنت سنة وهي ضعيفة يا والله وهي ضعيفة يا أرجو ده ضعيفة يا وسؤالي وحي ضعيف مين وأرجي وكاجا ضعيف من كلام رب العالمين أقرنتي يفتين ككتاب كمية ضعيف من وامي والله والله وامي ما هي كاجا ضعيف من عورات النساء دمر كوت في الفيرسي أما قبدي أو رجع إكتو أما مسلسلات أو حبك وترين نوت في الفيرسي وداوتي أما حماني فسق هذا هذا كده وتدي كوكا وحوي أي أي ضعيف من لحن سنة تضبات سنة أما صد سنة أما فرت سنة مركات جرت أوكيالات حرانة إساء كاو الله وطلق أرق إيه وحيابها شعاع إن ده هاي كاجر ضعيف مي إن يكوك لساران لكن مرنبا أرقاق ما ضعيف يا مركات كلام رب العالمين ما ضعيف ميان مركات كلام رب العالمين كو أقنيس هبيني مالين قرآن كهدد كو أقسيب أرقاق إن دهاق ما ضعيف ميان إلا أنور كود سي زيادة موية قلبي قاقنا إيمان كو زيادة موية لكن كلما حتى هدي إن دها أرقو ذكا ضعيف ميان بدل خير قبو إلهي سبحانه وتعالى يا مالنتي أن نرشي أن لمشهد كدن بينين دركتي أن قاعدت كدن بينين ما لنت أسو إلهي سبحانه وتعالى أرقى ذا كسينة يا أوت كل بانيسة وأنا ما لنت أسو الربابة إن أدوني ذا والله قد تقيا لو الشخيص لدوني وحق أسوال الكيجي إذن ولا شيء ذي أمولا الكيجي أنا أقول كلام باكوغولة يا أيو حسكو الشيء قد أنا وحقو الشيء وحاجت يوم لا ينفع مال ولا بنون مال أن وحبا أنا كنترين مال أيسن مال كأي أولاد ولا شيء وحبان أيسن إنو قبنين أولاد إما أولاد إما الله بضو يحبا إنو قبنين لكن هل باجرت ولا شيء ذي أم أولاد كيقيو تسالة يرهدي ألمانتي إسكودي ذي إن القرآن كمارك ذي وحوي حفظي وحتي قليسا دارت يقولي فرحدة تخسي لوانيسا مر الله لوت أغرسي دار تفرحدة سي قليسا أيوة لكن مر الله لو القرآن كأد كهادرتدو أد حقي السبع أد كعررتدو إسكين دا ترتد إلهي ما لنت قيامنا وكو إن التريا ما دام حقي أد إسكين دا ترتد دار وحاد سيق ليسا أيضا عريري إي ضيقت والول إي عبسي لب إي رفاد أد سيق ليسا نور إي إن وجه أغا نورو إيفو واتكرا دمانيسان قلبي قاعد إنه فرحت هلاني واتكلم ده معاني إنسان مركا لف اللي ستدت كمان تلعك تري ودتك تجارتي أما هدي اللي ويديو دتك لعك تري اللي ويديو والله إنسان قلبي قاعد فرحت وسن كدر لأن ما جرى نيسا سببته وحوي يا أحبابي الكرام كان تاجر كإيه قلبي قيس وحبا كم قن ما جرى نيسا وعلمي قا علمي قدينته كم قن برشل دينته كم قن مثلا دباتي سنة شيئا أما قال كا أما مسلم كإلهي كالإرادة شيئا ورانكس علمي
سببته إيه؟ سببته إيه؟ وسؤالا كوي دين يا ولاشي دي أمولالك إيه؟ كيف تعيش هاي وح؟ أذيك أد ورديسي يا وح أذيك كوارديين مثلا وحنا أذيك كوارديين يعني قف أذو كوارديين قفنا أذيك وارديين كيف تعلان له؟ أيوة جوابته حوي وحن تعلان لهن كنا وارديين أن تعلان لهن كنا وارديين أن تعلان لهن لأن كان أنا وارديين لب يرفات يعليلي يولول يلب يوان دمان إن تكتريسا أيوة علمي قد برتيد قرآن قد برتيد قرآن قد حفظت قرآن قد كعمل بشيد السجا أيكو وارديين وكو حجابي أيوة شرط صدنا وكا حجابي وكا وارديين لأن قف علمي جبرتات هاي قرآن كي إلهي حفظ سن أهل القرآن كميت هاي خلاص لكن لعكتا التبعان يسيد أذكو دال يسيد هذيك وارديين أيوه ما أنت محاكا مقن محاكا دمان حاب بحي حقيقة دعض قرش كاس لعك فلان حقيقة دعضي انت تيكب حضي انت تيكب دعضي واردي لبقي حساب يرفاضت كل جرتا حتى هذي العكتا هذا بضنت هاي نزدورك أم هلك الدولار نزدورك أما هلك الدولار أحبابي الكرام أضو حوي كامقا ما أنت من حسابين أكو جريسة هل دولار إيمان أنت هكذا أضو الله عقب أنا هاي ستاد أيوة هذا بقى كي كوار ديني هذا بقى قرآن كرب سبحانه وتعالى وكوب بحوحة آذ أودي وكوب بحوحة آذ ربتي وكب حمارة وحو البوض هاي سيد كب حسيات قرآن كإلهي سبحانه وتعالى وحفظه مثلا معلم قرآن بعد أركيسا أما الله يفكو تشيرو أما ملكه الله يو. أنا يهدمي معلم قرآن أركيسا ولا لا غرض حكولي ياي ما قاقا دمعا لواسن دور بسم الله وبدنت ما قاقا دمعا صدن دولار أفرتن دولار أعوذ معلم وبدنت لحك تاسي معلم ما أودي أصو أود قفك لأن أود قفك وح بحنت وقلبك ما أهن أفك موت يقعنت معا وحا وحلا أمر حقا لها أمر أمير الجوارح ذا دن يا أمر أحبابي الكرام جوارح ذا دمان تدي أمر من قرنيسان لأن قلبك على أمر وحول بقلبك على أمر إذن قلبك أحبابي الكرام قلبك أحبابي الكرام وحوي أيا أمير تجوارح ذا حبنها دمان تجسد كجلكي سنتي سكالة مامور إسقى مامور إذن قلبك وحلق بحي ما قرأتين أعد بعد ما حسنتين إن شاء الله إلهي سبحانه وتعالى توفيق ذي يتوب تتوسن الله نوفتي اللهم آمين يا رب سخود يا مركينا كلام رب العالمين وقتي قاعد يجهد كل بحسن إن شاء الله تعالى لأنه تكون لي باني سعبين الله الباري هاي هذي آن أفريد صبن آيضات آن حفظي مالين ألا كينو ما قصني ما قبل هذا كده من كراه وحن كده من هل سنة يسدح بلود هل سنة يسدح بلود أديك أفرج طبعا كاس مال أفرج طبعا كأيضات مال انتي هل جلسة أما هل فردي هيسقطين صوت لب كاس يضر رجاس لما رب هيسدبين هيسحيتين ترتيب لبا أيض يسدح أيض صلاة الصبح كدب فيري راد كله فوق خلاص حفظي كدب صلاة الظهر إلى صلاة عس الصبح أنت قد حي سنة لابد على مسدح هذه آيات آد حفظي سيكو على العلي بس سيء حفظي قد غوو سيء هذا سلاة ظهور كتب هذا سلاة ظهور هذا كتب مركات سلام عليكم سلام عليكم تلاهي وحوي هذا الكتاب وسوقه هلا يركسي نص ساعة يصدق دقيقة فرصة دقيقة ما يني سدوا وقت قاعد أكمل إن شاء الله تاسان كوضع ويكون فضل ده مركب ويكون فضل ضانيس آد بيكون فضل ضانيس حقيقة آد بينو فضل ده آد بينو فضل ده أوكي هدي أت أفرج تون آيات مالن الله كين حفظني يصير هر سنة يصير دح بلودوي هدي أت مالن الله كين الشن يتبان آيات أت حفظني يصير وهر سنة يلبا بلود هر سنة يلبا بلود يهل مالن وي وحد كين حفظني يصير هدي أت لح يتبان آيات مالن